اے تساں خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا، اور اس سائیڈ اپروں پانی اوور ہوئی گیا سی اور اس سائیڈ اپر پانی داخل ہوئی گیا سی۔ اے تکن لگے جڑا بڑا نالا وا جس نے اندر پانی رہنا وا، اور اس ویلے تساں تکن لگے ہو کہ پانی جڑا نا بالکل واپس گہرائی آلی جگہ پر لا گیا وا۔ سامنے آلی سائیڈ وی تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے۔ جڑا سیکنڈ آلا پلر ہے نا، اس نی بیس وی نظر آئی رہی ہے۔ اے تکنے پے او۔ اس جگہ نے اندر تکو، اتھا وی کونی، اس تو اگے تکو، اتھا وی کونی، اس تو اگے تکو، اتھا وی کونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نال۔ ڈیٹ ہے اج 1 جولائی 2026 اور دن ہے بدھ نا، اور اس ویلے موجود ہاں منگلا ڈیم نے کنارے۔ اور منگلا ڈیم نا پانی تساں کی پتہ ہے کہ بالکل کوئی ڈیڈ لیول پر پانی آئی گیا ہوا ہے، کیونکہ گزشتہ دناں چ سپل وے کھولی کے تے ادھروں پانی سارا ایگزٹ کیتا نے دریائے جہلم نے اندر۔ اور اس ویلے اساں کی بیک گراؤنڈ وچ ساری صورتحال نظر آئی رہی ہے، پانی دوبارہ اس نالے نے اندر آئی گیا ہوا ہے۔ اج نے ولاگ اساں لے کے جاساں ادھروں اسلام گڑھ سائیڈ پر، اور اساں کی پتہ کہ جڑے بڑے پلر سن، انہاں نیاں سائیڈاں پر جڑے کارنر سن نا، انہاں نی کنکریٹ جڑی ہے او کونی سی ہوئی وی، اور سریے جڑے لگے سن، اور انہاں شروع کیتی ہے انہاں نی شٹرنگ، اور جس طرح شٹرنگ فائنل ہوئی جاسی تے اس تو بعد پھر انہاں نے اندر کنکریٹ ہوسی۔ تے اے ساری ڈیٹیل جناب تساں نال شیئر کرنے آں اسلام گڑھ سائیڈ پر جلی کے، اور اس تو علاوہ مزید کیا اپڈیٹ ہے ٹاپ پر، او وی تساں نال شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے تساں خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا، اور اس سائیڈ اپروں پانی اوور ہوئی گیا سی اور اس سائیڈ اپر پانی داخل ہوئی گیا سی۔ اے تکن لگے جڑا بڑا نالا وا جس نے اندر پانی رہنا وا، اور اس ویلے تساں تکن لگے ہو کہ پانی جڑا نا بالکل واپس گہرائی آلی جگہ پر لا گیا وا۔ سامنے آلی سائیڈ وی تساں کی بالکل واضح نظر آئی رہی ہے۔ جڑا سیکنڈ آلا پلر ہے نا، اس نی بیس وی نظر آئی رہی ہے۔ اے تکنے پے او۔ اس ویو تکن لگے ہو میرپور سائیڈ اپروں اور سامنے ہے جناب اسلام گڑھ سائیڈ۔ اور کرین جڑی ہے وہ آئی وی ہے اور ورکنگ لگنا کہ کنٹینیو ہوئی وی ہے۔ تکو۔ اچھا، ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ، بہنے آں بوٹے چ، تے تساں کی ادھر نی اپڈیٹ دینے آں کہ اس ویلے کیا کم سٹارٹ ہویا ہوا ادھر۔ اج پانی نارمل ہے، کل بہوں زیادہ سپیڈ سی پانی نی، بہوں ہوا نی وجہ تو نا تیزی سی۔ اج وی ہلکی پھلکی ہوا ہے، لیکن پانی اج کافی کوائٹ ہے۔ فائنلی پہنچی آیا اسلام گڑھ سائٹ پر۔ اور کرین ایکٹیو ہے اور فی الحال باہر آلی سائیڈ پر جیہڑے کارنر ہے نا، اس نے اوپر اس ویلے لائی ہوئی ہے۔ اج جس طرح کہ تساں دسیا سی نا کہ اندر آلی سائیڈ ہے نا جیہڑی اس نی، جتھا بلاک لگنے نا، او وی انشاءاللہ شٹرنگ کرسن اے آلی جگہ جیہڑی۔ کیونکہ ساری شٹرنگ فائنل ہوئی جاسی نا، پھر سیم ٹائم وچ سارے نے اندر کنکریٹ ہوسی۔ جی ویورز، تساں تکنے لگے ہو کہ جیہڑا کارنر ہے نا بیم نا، اس نے اوپر اس ویلے ورکنگ کنٹینیو ہے۔ جس طرح کہ تساں پتہ کہ ون بائی ون کری کے شٹرنگ لائی رہے ہیں۔ اور اج جس طرح کہ تساں کی راتی دسیا سی کہ اس نا اے آلا کم جیہڑا نا سٹارٹ ہو رہا سی، اے تکنے پے ہو، اس جگہ پر بلاک جیہڑے لگنے نا، او بلاک لانے سن، لیکن پرابلم یہ ہوئی ہے کہ اے جیہڑی مڈل آلی جگہ ہے نا، اے بیلنس نہیں ہے، اس وجہ تو اتھا کرین جیہڑی ہے نا نہیں لگی سکی۔ اور جیہڑا انہاں نا لوڈر ہے نا، او وی پنچر ہوئی گیا ہوا ہے، او وی کیمپ وچ کھلتے ہے، اس وجہ تو لوڈر اتھا نہیں آئی سکیا اور تھلے کٹنگ کری کے نا جگہ نہیں بنائی سکیا اس نی بیلنس کرنے نی، جس جگہ پر کرین کھلی کے تے مڑی کے اس کی اس جگہ پر لئی کے جان۔ اس وجہ تو لہذا اج جیہڑا نا اے نہیں ہوئی سکیا کم۔ انشاءاللہ نیکسٹ، کیونکہ بنانے تے ہے ہی ہیں، بالکل تساں کی واضح سارا پروسیس جیہڑا ہے نا او دسیا سی کہ جس طرح اے آلے دو بلاک بنتے ہوئے دوواں سائیڈاں پر، اسے طرح اس جگہ نے اندر تکو، اتھا وی کونی، اس تو اگے تکو، اتھا وی کونی، اس تو اگے تکو، اتھا وی کونی۔ اور انہاں بلاکاں نی جیہڑی ہے نا، او وی شٹرنگ ہوسی، اس نے اندر سریا نا سارا پروسیس ہوسی، اور پھر مڑی کے انہاں نی جس طرح کنکریٹ ہوسی نا، نال انہاں بلاکاں نی کنکریٹ وی ہوسی۔ لیکن اس جگہ پر انہاں بڑی کوشش کیتی ہے اساں، کیونکہ اس جگہ پر تکن لگے جی کافی زیادہ گہرائی ہے، اس جگہ پر وی گہرائی ہے، او پرلی جگہ جیہڑی ہے اس نی وی، کیونکہ جیہڑے اے باہرلی سائیڈ فائنل کیتے سی نا، انہاں نی کوشش سی کہ اس نے اندر آلی سائیڈ پر بلاک جیہڑے نا انہاں کی فائنل کری چھوڑاں، تاکہ سیم ٹائم جیہڑا نا اے کلیئر ہونے جاون، سائیڈاں نی کنکریٹ وی ہونی جائے اور اس نے اندر نی کنکریٹ وی ہونی جائے۔ ہوا جیہڑی ہے نا، وہ واپس کافی تیز ہوئی گئی ہے۔ لیکن رسا کس طرح اڈن لگیا ہے۔ ہن کوشش کرنے آں کہ اگر ڈرون فلائی ہوئی جاوے تو تساں کی ٹاپ نا ویو وی دساں، اور اس تو اوپر جیہڑا نا کٹنگ جیہڑی ہے، وہ وی تکنے آں کہ ہونی پئی ہے یا نہیں۔ یہ وی ساری صورتحال تساں نال شیئر کرنے آں۔ فی الحال اے سی جناب اس جگہ نی تازہ ترین اپڈیٹ کہ جس طرح پہلی شٹرنگ فائنل ہوئی ہوئی ہے۔ اے تکنے پے ہو۔ اسے طرح اس نے جتنے کارنر ہیں نا، انہاں سارے نی شٹرنگ فائنل کرسن، کیونکہ اس تو پہلے یہ صرف سریا لگیا سی اے آلا۔ اور انہاں سریاں اپر ہی یہ تقریباً 18 تو 20 سال جیہڑا نا وہ کھلتے رہے نے، اور سائیڈاں جیہڑیاں نا انہاں نیاں بالکل کنکریٹ نہیں سن کیتیاں، کیونکہ اس دا کم کنٹینیو سی تے مڑی کے بند ہوئی گیا۔ لہذا جتنے بھی کم اس نے پینڈنگ ہیں نا، انہاں ساریاں کی یہ کنٹینیو کرن لگے ہوئے۔ جی ویورز، فائنلی ہن تساں تکن لگے ہو ڈرون ویو، کیونکہ ہوا جیہڑی ہے نا بہت زیادہ تیز ہے اور بولنا جیہڑا نا بڑا مشکل ہویا سی۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ کرین جناب ایکٹیو ہے اور بڑے جیہڑے پلر ہیں انہاں نے کارنر نی جیہڑی رہنی سی پئی شٹرنگ، او فائنل کرن لگے ہیں، کیونکہ شٹرنگ تو بعد پھر اس نی کنکریٹ ہونی سی۔ سریے جیہڑے نے او لگے سن اور اسے طرح ون بائی ون کری کے فائنل کرسن۔ لاسٹ اپڈیٹ اس وچ دسیا سی کہ چار جیہڑی شٹرنگ ہے نا، جیہڑے پوائنٹس ہیں، انہاں نی فائنل ہوئی گئی سی۔ اور اس ویلے تساں ٹاپ نا ویو تکن لگے ہوئے ہو۔ کٹنگ مشین جیہڑی ہے نا، اس نے اندر کوئی پرابلم آئی گئی ہے اور کم جیہڑا نا وہ بند ہویا ہوا ہے۔ اور گڈی آئی ہے اور اس نے اندر اس کی لوڈ کرن لگے نے، ہوئی سکنا کہ اسی ٹھیک کراسن شاید۔ رٹھوا ہریام برج نی ٹاپ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں۔ ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نی کٹنگ نا کم کنٹینیو ہے، اور ایکسپینشن جوائنٹ نی جیڑی فٹنگ ہے نا، او اجے تک شروع نہیں ہوئی، کیونکہ ایکسپینشن جوائنٹ جیڑا ہے نا، اجے اچھنے ن اور فیر انہاں نی فٹنگ ہوسی۔ فی الحال ساریاں کٹائیاں جیڑیاں نے، انہاں کی فائنل کرن لگے ن۔ مڈل چوں لئی کے میرپور تک تے ساری کٹائی جیڑی ایک سائیڈ نی فائنل ہوئی گئی سی۔ کل تساں کی ساری اپڈیٹ دتی سی کہ بالکل جناب گیڈا نا جیڑا پہلا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نی کٹائی وی جناب کل کری چھوڑی سی ہاف نی۔ اور ہن ادھروں ہاف تو ہی اگے آئی گئے نے اور ادھروں جائی رہے نے ہن اسلام گڑھ سائیڈ اپر، اور اس نی ہاف نی کٹنگ جیڑی ہے نا، اس کی وی فائنل کری رہے نے۔ اور گرمی نی شدت جیڑی ہے، تساں پتہ ہے کہ بہت زیادہ ہے، اس وجہ تو مشین جیڑا نا کوئی پرابلم کری گئی ہے۔ اور جیسے اسی سیٹ کرسن، پھر دوبارہ جیڑا نا اس نی کٹنگ نا کم جیڑا او شروع ہوئی جاسی۔ اے گل خان بھائی وی بہی گئے نے اوپر، کیونکہ کٹنگ نا کم جیڑا نا، اے وی گل خان بھائی نے انڈر آیا ہوا ہے۔ یا ہن لے کے جائی رہے نے میرپور سائیڈ اپر، اور اتھا ورکشاپ وچ اسی سیٹ کرسن۔ اور بیس وچ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو کرین نا۔ اور تساں کی اگے ساری ڈیٹیل دسی ہے کہ اج لوڈر خراب ہونے نی وجہ تو یا مڈل والا جیڑا حصہ سی نا، اس نی جگہ بیلنسنگ نہیں ہوئی، اس وجہ تو کرین جیڑی ہے نا، فی الحال سائیڈ جیڑی ہے نا، اس کی سیٹنگ کری رہی ہے۔ اور اج جتنی مزید جیڑی شٹرنگ ہے نا، اس نی فائنل کرسن، اور فیر انشاءاللہ کل نے ولاگ تساں تکسو کہ جناب اس نی کنکریٹ وی ہوئی جاسی۔ بالکل جناب، اج مزید جیڑے نا تین یا چار شٹرنگ جیڑی ہے نا، او مکمل کرسن انہاں کارنر نیاں، اور اس تو بعد فیر اس نے اندر کنکریٹ پروسیس انشاءاللہ کل نے ولاگ تساں تکسو۔ اور فیر جیسے لوڈر ٹھیک ہوسی، فیر مڈل نا جیڑا حصہ ہے جس نے اندر بلاک لانے نے، تساں کی ساری ڈیٹیل دسی ہے سٹارٹنگ وچ، اس نے اندر انشاءاللہ فیر بلاک لانے نا کم وی کنٹینیو ہوسی۔ جی جناب، تساں کی ڈرون شاٹ وی دسے ن، ٹاپ اپر مشیناں چ لگنا کوئی پرابلم ہوئی گئی ہے کٹائی لی، اور اس کی لوڈ کری کے تے لئی گئے ن، تساں کی ساری صورتحال دسی ہے ادھروں، اور ادھر ہی جناب ساری نیوز وی تساں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ کل اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، جتنے وی اج مزید شٹرنگ نے باکس جیڑے نے او بنائی لیسن، اس تو بعد فیر کل لوڈر جس لے ٹھیک ہوسی نا، تے فیر اے جگہ تساں تکن لگے ہو، اے آلی جیڑی جگہ ہے، اتھا بجری پئی ہے نا، اس جگہ اپر جگہ سیٹ کری کے نا، تے مڑی کے اس جگہ اپر اندر آلی سائیڈ اپر بلاک لانا شروع کرسن۔ اور اج نا جیڑا پروگرام تساں دسیا کہ پینڈنگ ہوئی گیا، کیونکہ لوڈر جیڑا او پنچر ہویا ہوا ہے، اس وجہ تو انہاں ٹائم ویسٹ نہیں کیتا اور جیڑے سائیڈ کارنر ہے نا، انہاں نی شٹرنگ شروع کیتی سی۔ اچھا، ہن جلنے آں اگے اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ پلانٹ نے کول، اور باقی فیر انشاءاللہ تساں نال اگے مزید گپ ہونی ہے۔ پہنچی آئے آں جناب سائیڈ آفس اسلام گڑھ، بالکل جناب۔ اے دیکھو ہاں، لوڈر تساں کی دسنا سی کہ لوڈر نا ٹائر جیڑا نا، اے دیکھو لتھے آ پورا۔ فی الحال سپورٹ لائی کے کھلایا نے، اور اسی وجہ تو جیڑا نا اج کرین جیڑا نا مڈل وچ کم کرنا سی، او نہیں ہوئی سکیا۔ اور انشاءاللہ جیسی اس نی سیٹنگ ہونی ہے نا، تے فیر اس تو بعد تساں کی انشاءاللہ دساں کہ مڈل وچ کم کس طرح شروع ہوسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی ساری صورتحال دسی ہے کہ مڈل وچ جیڑا کم ہوئی رہیا ہے، کتھے تک پہنچیا ہوا ہے اور ٹاپ نی کیا صورتحال ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔